بلوچستان نا کسرک بند مسر۔ 28 تاریخ اس پورا گوادر شار ٹی کرفیو نافذ اس۔ پورا گوادر شار ٹی پاکستان نا ناپاک انگا فوج گلی گلی، ارا ارا ہناسس، کسے پیش تمنگ الیتوکا، ولے ہمے زالبول آک پیش تمار، ہمو ایلم آک پیش تمار، ہمو دریاورد پیش تمار، نن کے و نم کے۔ ہرا ٹائم آزو گیس نا شیلنگ مس، ہرا ٹائم تیرگواری مس، ہرا ٹائم توفک آتے تو فوج اس سلوک اس، ہمو ٹائم ہمو مخلوق سلوک اس۔ 13 دے گوادر نا تہٹی کڑی کے دیر الو، گوادر نا تہٹی کڑی نا کل بازار تے دکان تے بند کریسر، لیکن مخلوق تینا وس آن تینا کچ آن ایس، ننے تس، نمے تس اور دا تحریک ءِ کامیاب کرے۔ دا ننا و نما کامیابی ءِ کنا راج کہ ہمو فوجی کیمپ آ کہ اوفتیان ہر دے ننا بلوچ علاقہ تو اونا تذلیل مسکہ، ہراکان برنگ اس، ہراکان ہننگ اس۔ اینو ہمو کیمپ والاک ہندن خوفزدہ مسنو کہ ہرا وخت آ کاروان ہمے ہرا جاگہ غان ہنانے ہرفینو، کاروان ہراڑے سر مس بلوچ نا۔ راجی مچی نا کاروان ہراڑے سر مس۔ دا ننا و نما کامیابی ءِ۔ ہندا باوری کہ عوامی تحریک آ وخت اس کہ عوام بش مریک، گڑا اودے پد سلفنگ ءِ، 7 لکھ نا 7 ملین فوج بھی اودے پد سلفنگ کپک۔ انتئے او ہندا گڑا ءِ کرینے، 70 سال نا بلوچ ءِ بند کرینے، تین پہ تین نا جنگ آتیٹی، نشہ ٹی، بے روزگاری ٹی، خلفنگ کسفنگ ٹی کہ بلوچ اسہ جاگہ مف۔ اودے خبر ءِ کہ طاقت عوام ٹی ارے۔ اور کنے فخر ءِ ہرا ٹائم نم کنے تینا سروک پارے، نم بلوچ یکجہتی کمیٹی تینا سروک پارے، لیکن ای پاوہ بلوچ راجی مچی نا تحریک نا کامیاب کروک آ نم ارے۔ بس نم ارے، پین کس اف۔ انتئے کہ ہرا ٹائم ہمو درندگی ٹی ننا ایلم تے خل، شہید حمدان، اونا بے چینی ءِ نم ہربو کہ او تینا اراٹی بند ئس، اودے خبر ئس کہ پاکستان تیر گواری کننگے، نیاڑی تے خلنگے، نرینہ تے خلنگے، لیکن او تینا لمہ ءِ ہندا کلہو ءِ تس کہ داسکان کہ کنا ایڑ گوادر نا تہٹی بند ءُ، ای تینا اراغا تولپرہ، ای پیش تموہ۔ او تینا جوانی ءِ نن کہ ندر کرے۔ ہندن اصغر دا سوچ کتو کہ اونا ارانا تہٹی شش ایڑ نا پد اوکے سلوک ءِ۔ او تنیا تینا ارانا تہٹی کمائفوکا بندغ ءِ۔ اونا باوہ ہندن پیر و کماشی کہ خن تیان کور ءِ، ولے او پد سلتو، او ہم بس تینا ساہ ءِ ندر کرے۔ تیراک کہ لگار گڑا اول اونا سینہ ٹی لگارہ۔ ہندن ننا ایلم نصیر ءِ، دا کل آتا قربانی تے ننے یات کروئی ءِ۔ ای پاوہ نن تینا شہید آتا دتر نا اسہ اسہ ترمپ ءِ دا مون انگا چادر ٹی تفون۔ اسل استان دپرون تا، نمے ہم پاوہ کہ داتے استان دپیرے۔ دا دتر نا اسہ اسہ پڑی نا حساب ءِ نن ہلون پاکستان آن، اور دا حساب سخت ءُ حساب اس مرو، دا حساب کہ پاکستان ءِ اور اونا ریاست ءِ تیار مروئی ارے۔ اونا خوف ءِ ہربو بلوچ راج کہ او وختی پاریکہ کہ بلوچ خدا زمین آ آباد متنے، گوادر خو کہ مسقط نا مسنے، دچہ دیر نا مسنے، اینو او ننا نما مچی ءِ خنک حساب کتاب ٹی بریک۔ دا خو ہزار بندغ ءُ، بلوچ نا آبادی 76 لاکھ ءِ۔ داسہ بلوچ نا آبادی یاد بس۔ اگر نے خبر اس کہ دا گوادر ٹی ہزار بندغ بریرہ، گڑا انتئے تینا ناپاک انگا فوج ءِ ایسس ننا کسر تے بند کریس؟ اگر نے خبر اس کہ گوادر ٹی ہزار جوڑ کے، او تینا ایڑے ہمو کل حق آتے ایتے کہ او تینا ایلم ءِ ایتنگے۔ ہر باوہ کہ ضروری ءِ کہ او تینا مسڑ ءِ ہمو کل حق آتے ایتے، ہمو حق آتے او تینا مار ءِ ایتنگے۔ داڑان بیدس انت کامیابی مرو؟ نومبر آ شہید بالاچ نا شہادت آن پد اسہ لانگ مارچ اس پیش تما کہ اوٹی اوار مروک انگا بندغ آک کل بھاز انگا لاپتہ افراد آتا خاندان آک اسرہ۔ او بلوچستان نا ارا ارا کلی کلی آ ہنار، ولے اینو نمے خبر ءِ کنے انتئے فخر ءِ، انتئے کہ راجی مچی نا کاروان نا تفوک انگا بندغ اسہ لس مخلوق اس ئس، اسہ چنا اس ئس، اسہ خوانندہ اس ئس، اسہ اسکول نا ٹیچر اس ئس۔ مطلب دا تحریک داسہ کل بلوچ ئنا تحریک ءِ۔ دا تحریک لاپتہ تا تحریک افک۔ اینو دا پدا کہ نم خننگرے دا نیاڑیک تے دا فوٹو ہرفینو۔ ٹھیک ءِ، پاکستان خلک، پاکستان ہرفے داتا چناتے کہ دا کمزور ءُ، ولے ہرا وڑ دا تحریک نا دا حصہ مسنو اودے تینٹ خبر اف۔ ہرا آنسو گیس شیلنگ تے دافتے خلک، ہرا وڑ تینا ناپاک انگا دھرتی اسلام آباد آ دافتا بے حرمتی ءِ کرے، اوڑان پد، اوڑان پد دا نیاڑیک مذمت کار جوڑ مسنو۔ داڑے کنا پدا اسہ اسہ نیاڑی نم تو اوار سم تا نیام آ مسنے، نم تو اوار ہرا دھرنا غا نم سلوک مسنرے، دا لمہ غاک نم تو اوار سلوک مسنو۔ گڑا دا ننا کامیابی ءِ، دا ننا سرسہبی ءِ کہ اینو بلوچ نا جنگ ءِ، اینو بلوچ نا مذمت ءِ، بلوچ نا لمہ مونی درنگ ءِ۔ اور ہرا ٹائم اسہ لمہ اس مونی ہنا، اودے کس پد سلفنگ کپک۔ اینو ہم دا ہندا سوال ءِ ہرفرہ، انت مس ننا بندی تا؟ ای پاوہ دافتے، ننا بندی تا فیصلہ ءِ ننا راج کرو، ننا راج کرو۔ اوتا اسہ اسہ نن نا بے تغی نا حساب ءِ نم ہلورے، اسہ اسہ ٹارچر نا حساب ءِ نم۔ سنگت آک، ہندن کہ کنا ایڑ، ہندن کہ کنا ایڑ ڈاکٹر ماہ رنگ بلوچ نما کل ئنا مونا پارے کہ بلوچ تحریک نا، بلوچ جہد ئنا اصل طاقت نم ارے، گڑا نم تینا طاقت ءِ پہہ مبو، نم تقسیم مفبو، نم دا ریاست نا زبان تا تقسیم ٹی مفبو، نم علاقہ نا تقسیم ٹی مفبو، نم قوم، ٹک، زئی نا تقسیم ٹی مفبو، نم اسٹ ایلو تو اوار مبو۔ نمے شاید نما طاقت نا اندازہ افک، لیکن دا ریاست ءِ نما طاقت نا اندازہ بخوبی ارے۔ ہندا خاطران کہ ارے او گوادر ٹی نمے مچ مننگ کہ الیتو، انتئے کہ اودے